السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا بكم في حلقة جديدة من حلقات الكورس بتاعنا Introduction to Interprofessional Collaborative Practice. Today's session بنبدأ تايتل جديد وهو Professionalism and Ethics. نتكلم في concept في منتهى القوة اسمه Professionalism، وتحت هذا concept بيندرج so many standards, features, qualities. هنتكلم النهاردة بتحديد على الإثيكس، ولكن but دعوني قبل ما أبدأ حلقة النهاردة كالعادة أتمنى من الله سبحانه وتعالى let me hope that all of you and all your families and all whom you care for and love are well and safe إن شاء الله. What about today's session؟ نتكلم على البروفيشناليزم. أول ما هنبدأ حلقة النهاردة I'd like to start with what I call some reflection. I'm going to ask a few questions. هسألكوا أسئلة وهطلب منكوا ان انتوا توقفوا الفيديو and reflect, try to think, try to come up with your own answers to my questions. Then we're going to move to some sort of brainstorming. How can we define the professional? Who is the professional? مين هو professional? And why? السؤال الأهم والأجمل. Why do we need professionalism? Why do we need to have professionals? Especially بالتحديد وبالأخص when it comes to health related professions. ليه عايزين health related professionals؟ يبقى who مين هم the features the qualities the traits competencies and why do we need them. Then I'm going to move to ethics. بنسمع كلمة ethics أو الأخلاقيات professional ethics الأخلاقيات المهنية أو أخلاق المهنة. عايزين نفهم قصة الethics بدأ منين وعلاقة values بالethics بالmorals. يعني we try to dig a bit deep في هذه المفاهيم الجميلة جدا جدا. Then we're going to end up with very brief, concise description لحاجة تايتل المهم اسمه ethical theories. ايه النظريات اللي بتهمنا وتخصنا في موضوع الethics لانها عبارة عن philosophy actually. فهي عبارة عن philosophical theories that applies to professional ethics at the field of medicine or biomedicine or pharmacy and related professions. And we're going to end up إن شاء الله حلقة النهاردة بحاجة بنسميها ethical decision making. هل في procedures, هل في process to guide us as health professionals in order to make decisions, ethical decisions, handling ethical dilemmas. هنشوف النهاردة في حلقة النهاردة يا رب تستمتعوا معايا بهذه الحلقة الجميلة إن شاء الله. So let's move on. Let's try to find an answer to the question who is the professional. فنطلب منكم please listen to me with this slide and then pause, stop and try to think and come up with your answers. أنا بقول what is professionalism? النوع نفسه, concept نفسه, professionalism. مين هو? How can we describe a professional? Based on your own point of view, your own perspective, how can you define a professional? Try to come up with as many possible keywords or traits or features or qualities. ليه بطلب منك تعمل هذا الكلام? لأن كلمة professional I think we do all agree in a positive word. لما بنسمع كلمة professional ليها وقع جميل قوي, very positive. وأنا بسميها buzzword من الكلمات الرنانة. كل واحد بيحبها, كل واحد بيتمنى يكون professional, وكل واحد عنده his or her own definition of professional أو professionalism. فكل واحد شايف نفسه أنا what professional, أنا what cool, مش معقول. ولكن do we really, are we really on the same page? هل احنا فعلا بنوصف البروفيشنال صح ولا في اختلافات؟ فعشان كده اطلب منكم يعني once you listen and watch this slide please pause and try to come up with answers to these questions. How can you define professionalism? How can we define a professional? Try to come up with a list, a long list as long as possible with features, qualities, traits of a professional. Okay, take your time, اعمل بوز او باوزة وبعد كده then go back to the video again. So now I'm going to show you my own keyword list. انا عندي كلمات كتيرة جدا جدا وهو ده اللي انا وانا بعمل the same activity like you. I came up with a very long list of words. Actually I even took many words away from my list عشان ما يبقاش list يعني very comprehensive. ولكن let's have a look at my list. الشخص البروفيشنال انا بالاساس يعني في ذهني انا very good communicator, driven, self-motivated, meticulous, يهم التفاصيل, reliable. بصوا الكلمه الحلوه reliable,
impactful، ما اعرفش كلمه impactful from a linguistic point of view صح ولا غلط، ولكن I mean انه عنده impact، عنده fingerprint. persistent مثابر، flexible في flexibility في مرونه، team player ممكن يشتغل مع others in a teamwork. respect boundaries بيحترم ال boundaries الحدود الفاصله، مش بس respect هتلاقوا في كمان knows boundaries، عارف ايه الحدود اللي تفصل ما بين مهنته ومهن الاخرين وبيحترم هذه الباوندرز. knowledgeable عنده knowledge. initiative هو اللي بيبدا. honest decision making. self control passionate باللي بيعمله. responsible شخص مسؤول. he or she is responsible for their own decisions or choices. عنده حاجه اسمها CPD continuous professional development، مش خلص خلاص الكليه ووقف على كده، لا on a daily basis عايز يتعلم، عايز يتطور، عايز يضيف لنفسه. بيحترم privacy confidentiality. عنده قدره على to manage conflicts. اذا هو ده اللي انا جيت بين ذهني انا. I really hope that you cross match or cross reference your own list مع my own list. بس قبل ما انقل من السلايد دي، لو تسالوني ايه اكتر كلمه على الاطلاق، اكتر فيتشر او كواليتي او تريت تميز based on my own، انا كمحمد عيسى my own personal view، ايه اكتر كلمه، اكتر كيورد، اكتر تريت هتستغربوا يعني فعلا. I'm going to show it to you. decision making. انا في رايي الشخصي based my own point of view اكتر ما يميز الشخص البروفيشنال قدرته his or her ability to make a decision to come up with بسميه judgment. يديني راي، عايز جواب يديني جواب، يديني راي يديني decision يديني judgment. هو ده اكتر ما يميز الشخص البروفيشنال. يبقى احنا لو لجأنا لاربعه او خمسه سته اشخاص بنطلب المساعده منهم، اكتر واحد ياثر فينا وهنلجأ له بعد كده هو اللي بيدينا decision او judgment. اسمحوا لي بس اطلع بسرعه من سياق المحاضره واقول حاجه ريليفنت قوي. في حاجه اسمها بلومز تاكسونومي، بنجامين بلوم من الناس السايكولوجيست المشهورين قوي، الامريكان سايكولوجيست المشهورين، ايدوكيشنال سايكولوجي بالتحديد، قسم الكوجنيتيف بروسيسز العمليات المعرفيه او الفكريه لست عمليات. اول ثلاثه اللور بروسيسز الاقل شويه اللي هو الحفظ ويلي الفهم ثم الابلكيشن، دول اقل. طب الاعلى بعد كده عندنا في الاناليسز التحليل والسينثيسز او الكرياتيفيتي، وان توب حط ايفالويشن او جادجمنت. يعني عايز اقول ماي بوينت از كونك توصل لمرحله يو ار ايبل تو ميك ا ديسيجن او تو ميك ا جادجمنت، دي اقوى عمليه فكريه على الاطلاق. فالشخص البروفيشنال بيتمتع بهذه التريت وهذه الكواليتي. هي او شي is able to provide judgments, is able to provide decisions طبعا relevant للمهنة بتاعته. طب هل البروفيشناليزم دوت يعني ممكن انام بالليل احلى من انا اكون بروفيشنال، اصحى الصبح اقول هي الحمد لله انا بقيت بروفيشنال؟ هل هي كده يعني on off ولا it's a process, it's a life journey؟ اعتقد كلكم هتتفقوا معايا it's a process and a life journey. and I want to نقول ايه يعني to describe this journey in four important steps. شخص البروفيشنال بيبدا باتيتيودز، عنده باشن، عنده فكر على اللي بيعمله، بيحب اللي بيعمله. then من الاتيتيودز دي بيطلع حاجه اسمها بيهافيورز، بيبدا يتصرف تصرفات بتعجبه القصه. البيهافيورز دي will be enforced، هتبقى اكتر وهتبقى اقوى، هتبقى في شكل هابتس بقت اسمها اكشنز. طب عملنا اكشنز، في حاجات actions positive و negative صح وخطأ. الشخص البروفيشنال عنده القدرة to learn from mistakes, to develop, to improve, and then the cycle goes on. يبقى القصة بتبدأ attitudes, the way we feel or think about what we do. behaviors هبدأ نشتغل ونعمل، يعجبنا القصة الله الموضوع حلو جدا، نبدأ to reinforce behaviors بتاعتنا، نعمل actions تبقى habits, and then we learn and the cycle goes on. أنا في رأيي الشخصي لو حبينا نوصف life cycle بتاعت professional هو ده the best simple description لـ the way a professional thinks. Why professionalism? ليه محتاجين to have في حياتنا بالذات when it comes to health professions؟ ليه محتاجين ال real professional؟ ليه محتاجين professionalism؟ Why? Simply. To engender. By the way, this is a definition أنا جبته من صفحة المايو كلينيك. طبعاً عارفين المايو كلينيك من الهيئات الصحية المشهورة جداً، مش بس في أمريكا، لها فروع في كل حتة في العالم يعني. فأنا عجبني قوي الديفينيشن. ليه؟ Very simple definition. Engendering
engendering يعني cultivating, breeding, implanting, بنزرع. نزرع ايه؟ trust في البيش. بصوا كلمة trust عاملها بالبولد والفونت العريض. ازاي هنزرع trust؟ هنزرعها by doing the right things. احنا ناس فاهمين, عندنا knowledge و skills و attitudes for the right reasons, for the right intentions, for the right purposes, اللي هي on top مصلحة المريض. In the right way, التكنيك الصح, الاسلوب الصح, at the right time. لو جمعنا الخلطة دي كلها, هو ده أبسط تعريف أنا شفته شخصيا يصف البروفيشناليزم. ليه مهم التراست؟ بصوا كلمة تراست قد ايه مهمة, هنعرف قدام إن شاء الله maybe in other courses قد ايه المريض patient seeking help محتاج, vulnerable ضعيف exposed مهما كان قوي كمال أجسام وعضلات, ساعة المرض كله يبقى ضعيف. He or she needs to place trust, عايز يحط التراست بتاعته في الشخص اللي يستحق. فاحنا بنقول لهم by being professionals احنا مستحق ان انتوا تستثمروا فينا التراست بتاعتكم. ليه؟ We're going to pledge, هنتعهد ان احنا نديكم احسن خدمة health service ممكنة على الاطلاق. يبقى فهمنا مين هو professional and why do we need professionalism. So let's move للstandards. من ضمن يعني بعد ما كتبت الليستة بتاعتي او انتوا كتبتوا الليستة بتاعتكم, if we're going to put these words, many words into categories, big titles, هتفاجئوا ان احنا كلنا مش هنختلف. يعني هذا البروفيشنال محتاج يكون competent, وقلنا بكده في الحلقة اللي فاتت competent يعني في H 3 H's, 3 H's, head و hands و heart, positive attitudes, حابب هي الهارت هي, communication skills, emotional intelligence, conflict management, leadership initiative, عنده vision, عنده رؤية, and ethical standards. وهو ده حلقات الكورس بتاعنا كلها من أول النهاردة لغاية آخر الكورس بتاعنا. At each session, في كل حلقة, we're going to focus on a certain quality or trait من professional qualities. عشان كده ليه أصريت إن نبدأ بالprofessionalism, لأن من كلمة professionalism and from being professional بتطلع كل qualities اللي احنا عايزينها تكون موجودة نقول ايه built in في الطالب بتاعنا اللي هو اللي بيدرس صيدلة او طب او اسنان او علوم صحية. ختمت بالethical standards ليه؟ لان ما فيش professional ما عندوش نسمع code of ethics او code. عشان كده هنكمل حلقة النهاردة على الethics. بنسمع كلمة ethics كتير قوي, ethics. فانا again بطلب منكم to reflect, try to come up with your own answers about these questions. طب ethics ومورالز, يمكن بالعربي لو حبينا نترجم ترجمة حرفية literal translation هتكون أخلاقيات, ولكن actually there's a huge difference ما بين كلمة morals و ethics. طيب احنا ليه محتاجين ethics؟ ليه مهمة الethics؟ يعني ايه كلمة code of ethics؟ هل كل مهنة ليها code مختلف عن التاني خالص؟ هل أتوقع مثلا لو نتكلم على health related professions, الطب والصيدلة والأسنان والعلوم الصحية, هل أتوقع أن كل code of ethics أو ethics هيكون عنده elements أو principles مختلفة تماما؟ ولا تتخيلوا مدام بنتكلم على نفس البيشنت وإثكال ستاندرز بتاعتنا هيطلع منها الكود اوف اثكس دوت, هتكون فيك حاجات common؟ أنا مش هرد على الأسئلة دلوقتي, هسيبكم بليز بوز الفيديو بتاعنا وقفوا وreflect in written, حاولوا تكتبوا الأفكار بتاعتكم and then come back to resume الفيديو بتاعنا. طيب let's start with still reflection. هل احنا بنعمل decisions is it always easy ولا في قرارات سهلة ولا قرارات صعبة؟ في easy decisions بتاخد وقت اقل مجهود اقل, بينما في قرارات بتاخد وقت اكتر ومجهود اكتر وقد تكون تبعاتها consequences يعني قد تكون خطيرة شوية. هل احنا شايفين الحياة ابيض واسود؟ عارفين المسرحية, ما عارف سمعت المسرحية بتاعت الواد سيد الشغال يقول لك يا ابيض يا اسود, black and white, binary decisions, حلو او وحش, معانا ولا مع التانيين, اعمل ولا ما اعملش, ولا في النص جراي زون رهيبه؟ انا عن نفسي وانا صغير اعترف كنت بخاف منها قوي. ليه بخاف منها؟ لان الجراي زون معناه ايه؟ انا مش عارف, انا not certain, انا شاكك, انا محتاج اسال حد, استعين بصديق او اتعلم. بينما ابيض واسود حلوه قوي. ليه حلوه؟ بتساعدك على طول تاخد ديسيجن سريع, حلو او وحش, ولا لا, نعمل ولا ما نعملش, معانا ولا مع التانيين. بينما الحياه فعلا from the way I see it, لا, الجراي زون واخد مساحه كبيره قوي. وسبحان الله لما كبرت وعجزت اكتشفت ان هذه الجراي زون محطوطة intentionally for learning purposes. احنا بنتعلم لما نشك, لما نقلق, لما نطلع بقى الكامفورت زون بتاعتنا. طيب ايه اللي بنحكيه دلوقتي؟ احنا بنحكي فلسفي, دخلنا بقى في فلسفي, واحنا هنا بنتكلم بكلمة فلسفي يعني
putting or placing or posing so many questions. ممكن ما اعرفش اجاوب عليها بس at least we're brainstorming. والحياة is not about the right answer. انا رأيي الشخصي الحياة is about asking the right questions. معلش يمكن تختلفوا معايا في الحتة ديت ولكن it's not about answers, it's about questions. طب let's move on. هسألكوا سؤال, ايه رأيكم في البينتينج ديت؟ لو قلت لكم دي بينتينج معروضة في معرض جاليري ارت جاليري قلت لكم ايه رأيكم فيه؟ حلوة وحشة تشتروها ولا لا؟ لو انا هجاوب على السؤال ده انا بسأل نفسي كمحمد عيسى this painting انا في رأيي الشخصي انا كمحمد عيسى انا راجل لا ادعي الفهم في الفن اقول it's awful ugly يعني if they're going to offer this painting for me for free ببلاش I'm not going to buy it ولا حطها على الحيطة ورايا مستحيل no way. بينما قد تكون ناس منكم يعني عندهم خبرة في الفن تاريخ الفن الفنانين الارتست اول ما يشوفوها يقول واو دي ما حصلتش ايه ده اعجاز. اثبت لكم الاختلاف وجهة النظر دي ان this painting was sold few years ago بحوالي 73 مليون دولار والله 73 مليون دولار 74 انا كاتب 74.9 يعني حوالي 75 حتى 75 مليون دولار. انا كمحمد عيسى ما جيبهاش لو ببلاش بصراحه انا قد اكون جاهل في الفن لا ادعي علما او فقها في الفن بينما اخرين يقولوا لي ازاي انت بتتكلم ازاي انت مش فاهم بصوا انت مش مقدر انت مش عارف. السؤال الكي كويشن في حلقه النهارده ايه رايكم مين صح ولا غلط انا اللي بقول هذه البينتينج ما تسواش حاجه على الاطلاق او زمايلي وزميلاتي اللي بيفهموا في الفن يقول لك ده دي تمثل اعجاز في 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 الفن التجريبي التكعيبي البدنجاني الزحلقي الطحلبي انا ما اعرفش انا نوت اوير بالمسميات او بالفوكابولري بتاعتهم يعني وات دو ثينك ماي كويشن از مين صح ومين غلط انا ولا هم وات دو ثينك اعتقد الاجابه بتاعتكم معظمنا اول اوف اس او موست اوف اس ليتس بي ا بيت يعني نقول اوبجكتيف موست اوف اس والاجري اون ان مفيش صح وغلط اهو ده اللي احنا عايزينه في اللحظه دي ليه مفيش صح وغلط واي مفيش صح وغلط لان we are talking about what is called value judgment we are not judging distance we are not judging weight ليه لما اقول ايه رايكم المسافه من هنا مثلا من القاهره مثلا لامريكا نفترض 7000 كيلومتر هل ممكن واحد يقول لي لا يا راجل هم 2000 بس انت بتجيب 7 هم 2000 انا شايف بصوا انا ارى ان هي 2000 بس يطلع واحد تالت يقول لي انا اعتقد ان هي 3000 الرد محسوم ليه احنا عندنا الخرائط المابس ممكن نقيس وهنوصل ليه استيميت قريب جدا من الحقيقه فعلا يعني this is not a value judgment لما اقول اللوحه حلوه ولا وحشه we're judging values والفاليوز تختلف من شخص لاخر زي ما هنقول كمان شويه اذا as long as you are judging values you will never get an answer one clear cut answer مستحيل هيبدا يظهر بقى الجريز اللي قلت عليه يبقى قصه الاثكس بتبدا من حاجه اسمها values very personal انا اتربيت ازاي اتعودت على ايه اتعلمت فين ابويا وامي المدرسه الزملاء الكالتشر بتاعت الريليجن بتاعتي الدين العرق المذهب المله الانفايرمنت كل ده بيزرع عندي حاجه اسمها values ولما اسال what do you mean by the word values يعني ايه يعني values ايه المقصود بكلمه values بالعربي values يعني قيم طب سموها قيم ليه بصوا كلمه قيم يعني ليها قيمه طب هي قيمه ليه ليها قيمه لان simply these values for you as a person لكل الاودينس بتوعي كل واحد عنده set of values بتاعته او المايندسيت اوف values بتاعته these values can define you انا محمد عيسى تسالوني values بتاعتي respect impact helping others في واحد اخر لا انا عايز fame عايز شهره انا عايز wealth عايز مصاري عايز فلوس كل واحد عنده set of values بتاعته ايه خطورتها ان انت wanted or not with these values with this set of values you are defined by them ده اللي بيحددك يعني ممكن تقول محمد عيسى في كلمات 4-5 كلمات هو ده محمد عيسى ليه هي دي الكور فاليوز بتاعته فانا بطلب من الاودينس بتوعي ايوه انتوا بطلب منكم الاودينس المحترمين بتوعي بليز يو هاف تو بي اوير اوف يور فاليوز ديفاين يور فاليوز طب انا عندي فاليوز جات لي من البيئه اللي فيها الاب والام المدرسه الزملاء الزملات الكالتشر الريليجن بتاعتي بقى عندي فاليوز بيرسونال فاليوز ماي اون بيرسونال سنت بصوا
person. من السيت اوف فاليوز دي انا اعطي اكزامبل للفاليوز اهي: honesty, respect, achievement, quality, respect, accountability, consistency. كل ده عبارة عن values. من السيت اوف فاليوز دي اللي هي personal set of values بيطلع منها حاجة في منتهى الخطورة بنسميها المورالز او الموراليتي ككونسبت. موراليتي ايه؟ الموراليتي او المورالز ده الميزان بقى بتاعك. البيرسونال نقول ايه؟ بالانس. كل واحد عنده الميزان بتاعه في ذهنه، في دماغه، في مخه، في الفرونتال لوب بتاعه اللي بيعمل بيه ديسيجنز. هو ده الميزان. بيزد اون ذيس بالانس، اون ذيس مورالز، يو ار جوينج تو ديسايد وات از رايت وات از رونج، الصح والغلط، وات از جود اند وات از باد، وات از جود اند وات از اوفل اور اجلي. كلها فاليوز ار فاليوز. يبقى المورالز او الموراليتي بتاعتنا هي الميزان اللي through which أو by which you are going to judge the values اللي حواليك في حياتك. حلو ووحش، طيب وشرير، جميل وقبيح، معايا ولا مع التانيين، بحبه ولا بحبه، بستلطف ولا مس، هو ده based on your own balance, your own ميزان judgment. هو ده judgment بتاع، هو ده the way we make judge decisions أو judgments. يبقى عرفنا values هي الأساس، ده الكور، ده الروتس، بيطلع منها الموراليتي بتاعتنا. طيب يبقى عرفنا values وعرفنا now ننطلق بقى للإثكس بقى. طب أنا قلت من شوية إن values والموراليتي very personal، مع نفسي في دماغي باخد قرارات الصح والغلط، الحلو والوحش. when I'm going to behave بقى to apply هذه الموراليتيز اللي عندي أو أعمل moral decisions، أنا مش عايش لوحدي، مفيش حد فينا عايش لوحده، الا بقى واحد عايش في جزيره زي توم كروز لوحده، او زي فيلم توم هانكس كاستاوي في جزيره لوحده مع نفسه مع الكره بتاعته. كان ويلز، كان اسمه ويلسون اللي بتاخدني ذكرى فيلم كاستاوي، فيلم بحبها جدا جدا توم هانكس يعني. طب انا عايش في مجموعه، المجموعه ديت اسمها الصيادله، المجموعه دي اسمها الاطباء، النيرسز، الدنتستس. انا بحب حاجه معينه بيزد اون ماي اون فاليوز، عملت عندي باخد مورال ديسيجنز ان ده صح او غلط. لما تحط في وسط المجموعة ديت، هل الـ personal view will stay the same ولا إحنا كجروب، ككوميونيتي، كسوشيال سيستم we have to نقول إيه develop some sort of a common standards. هو ده الـ ethics. يبقى الـ ethics إزاي أنا كmoral person I'm going to behave في المجموعة اللي أنا عايش فيها. أديكم مثال fun example. مثلا for example واحد بيحب التدخين، مدمن تدخين، يعني based on his values كوني أدخن وأذي نفسي أو أذي الآخرين it's no problem, it's no big deal and so what، إيه اللي هيحصل يعني؟ ده كpersonal values. الموراليتي بتاعتي، الديسيجن بتاعي بيقول لي لا، أنت فيش مشكلة على الإطلاق، دو دخن. إيه رأيكم؟ نفس أنا الشخص دوت لما أطلع على الطيارة، بقيت جوه الطيارة، هو نفس الشخص بيحب التدخين and based on my morality بتاعتي أنا the way I make decisions there's nothing wrong to harm myself and others. ولكن هل هدخن جوه الطيارة؟ هتقولي مستحيل دلوقتي، مستحيل. ليه مستحيل؟ لأن once بقيت جوه الطيارة مش لوحدي، بقى في ethics تجمعنا، في other standards, common standards، هي دي ethics. فاللي هيتطبق هو الكومون ستاندردز بتاعت الإيثكس جوه الطيارة، بس بعد ما نزلت بقيت لوحدي في الشارع أو في البيت I can restore my own values, my own morality وأبوظ الدنيا، أبوظ صحتي وصحة الآخرين. طيب حتة فلسوفيكال شوية، الإيثكس بتطلع منين؟ قلنا ده عبارة عن social system, group system, community, society, profession. بصوا الكلمة الحلوة profession. يبقى أنا لو أنا إنسان مش أمين، I'm not honest، بس أنا انضميت دلوقتي للمجموعة اسمها الصيادلة أو اسمها الأطباء، هل هستيل I'm going to still practicing dishonesty؟ في الغالب لا. ليه لا؟ طبعا لأسباب very practical، إن هم ممكن يشطبوني من النقابة، ممكن يفصلوني، يسحبوا مني اللايسنس بتاعتي، ولكن I'm going to commit بالستاندرز بتاعتهم اللي هي الإيثيكال ستاندرز بتاعت هذه الكوميونتي أو بتاعت هذه البروفيشن. نرجع خطوة one step backward ونحاول نجاوب على سؤال، طب الإيثكس بتطلع منين؟ بتطلع من إجابة لسؤال اسمه What ought to be done؟ بصوا ought to، إيه المستحسن؟ إيه الديوتي؟ إيه الواجب؟ بصوا واجب، الresponsibility بتاعتي. هنا بقى يبقى كلمة responsibility على طول علاقة بالإيثكس على طول. I am responsible. What ought to be done؟ المريض جاي له تعبان ومحتاجني، إيه اللي
لو انا حطيت نفسي مكانه حابب يتم التعامل معايا ازاي؟ What ought to be done؟ ليه؟ لان في other two questions، واحد اسمه What must be done؟ ده قانون غصب عني هتعمل، ولا else في consequences، قد يكون غرامة، قد يكون هتدفع هتخش السجن، حد هيأنبك هيسحب الرخصة. وفي حاجة اسمها What should؟ يعني ايه should؟ advisable، يعني عندي degree of freedom، ممكن اعمل ممكن ما اعملش حسب مزاجي وحسب حالتي وحسب whatever I see appropriate at that time. اما what ought؟ I am self-motivated, self-driven, self-regulated. واديكوا example جميل قوي قوي قوي، الام قبل ما تتجوز عايشة حياتها كمنوتة، بتنام وتصحى ومتدلعة في بيت ابوها، بتنام 70 ساعة 80 ساعة في الاسبوع زي ما هي عايزة. بقت ام وخلفت، فعز ما هي نايمه والبيبي بتاعها وا وا وا، ايه اللي بيحصل؟ بتقوم مفزوعه. انا بتكلم على الماجوريتي، موست ان موست كيسز، لان في اكسبشنز طبعا، اكيد في اكسبشنز. بتقوم، طب ايه القوامه من النوم؟ شي فيلز ريسبونسبل، هو ده مسؤوليتي، ابني او بنتي ده الديوتي بتاعي انا. مع بالرغم كان في اذر تشويسز، كان ممكن ما تقومش، كان ممكن تصحي جوزها تديله بالكوع كده قوم اصحى شوف، او تجيب بيبي سيتر او ناني تقعد، ولكن كونها تقوم بنفسها وتاخد بالها. هنا بصوا، سيلف دريفن، سيلف موتيفيتد، شي فيلز ريسبونسبل. فبتطلع كلمه ريسبونسبيلتي، انا بتحاسب قدام نفسي، قدام ضميري، قدام اللي خلقني. لان كلمه ريسبونسبيلتي بيجي وراها كلمه اسمها اكاونتابيلتي، انا بتصرف لان في حد تاني متوقع يحاسبني، يبقى قد يكون زملائي في المهنه هيحاسبوني، قد يكون نقابه هتحاسبني، القاضي هيحاسبني، اهلي هيحاسبوني. فكلمة responsibility و accountability، في حد هيحاسب، في حد هيسأل، I'm going to report, I'm going to answer in front of somebody، أو هيئة معينة، قد تكون دواء ضميري، قد تكون أشخاص آخرين أو المجتمع. هنا الفرق من responsibility و accountability. طيب، طلع حاجة اسمها ethical theories موجودة في الفلسفة تحت نورمة الفلسفة. في ethical theories، وهم الethical theories اللي هي relevant للmedical field بتاعنا أو الhealth related professions، هم two theories، نظريتين مشهورين. نظرية واحدة اسمها deontological theory، معلش سامحوني اسمه مكلبة شوية، deontology أو deontological، الاسم الأبسط obligation based، باين من الاسم. obligation based theory بتقول لك امتى بالaction بتاعك صح ولا غلط، ايه الكريتيريا اللي بتحكم على أساسها ان تصرفك صح ولا غلط ethically، الانتنشنز بتاعتك، ان انت منطلق في الاكشن بتاعك من نوايا حسنه، يبقى البدايه النيه الحسنه، المورالز اللي عندك طبقتها وعملتها. لا حد طالب مساعده لازم تساعد. طيب هل ممكن اكذب؟ مستحيل اكذب. ليه؟ لان خطا الكذب is wrong. I'm not able to lie على المريض بتاعي، لان دوت غلط، ده wrong. يبقى كون الاكشن دوت صح ولا غلط based على الobligation based theory، ان الاساس هو الاكشن ده طالع منين، ايه الانتنشنز، ايه المورالز بتاعته، البوزيتيف مورالز بتاعته. ليه بقول هذا الكلام؟ لان في نظريه تانية اسمها يوتيليتيريان، جاب كلمه يوتيليتي، بص يوتيليتي، او بيسموها الكونسيكونس بيست، اعتقد انتوا يو جت ذا بوينت. الكونسيكونس بيست ثيوري بتقول امتى يكون البيهافير ده او الاكشن ده مورالي جاستيفايبل، يعني اكسبتابل، حسب الconsequences. والله لو الconsequences هتكون good positive على أكبر عدد ممكن من البشر، هتسمعوا هنا كلمة the greater good، الصورة الكبيرة، الخير الكبير، لو الفايدة هتكون عالية على ناس كتير، إذا هذا الأكشن اعمله، والعكس and vice versa. يبقى عندنا نظريتين، obligation based deontology و consequence based اللي هي utilitarian. واحدة بتقول الأساس هو الانتنشنز، النية، المورالز بتاعتك. التانية بتقول لا، مش للانتنشن ولا المورالز، اللي بيتحكم في أو يحدد أو يحكم الأكشن دوت يتعمل ولا لأ، جستيفايبل ولا لأ، الكونسيكونسز بتاعته، النتائج بتاعته، الأوتكامز بتاعته. لو الأوتكامز بوزيتيف على جريتر ليفل، على جريتر نقول يعني ماس أوف بيبل، هتجيب الويلفير والهابينس، الرفاهية والسعادة، يعمل. فهنا أديكم مثلا، لو بنتكلم على مثلا قصة الكذب على المريض، طبعا الديونتولوجي مستحيل يكذب، يقول لك لا مستحيل على رقبتي ما كذبش. بينما كونسيكونس بيز يقول لك طب ما راحه شويه، طب لو بوث اكشنز ايه الكونسيكونسز بتاعتهم، نحللها ونشوف الاكشن اللي هيكون الكونسيكونسز بتاعته بوزيتيف وي جو فور ات. فانا بسالكم سؤال، ايه رايكم انتم ميالين لايه اكتر، الاوبليجيشن بيست
deontology ولا ال consequence based ال utilitarian. What do you think؟ ايه رأيكو؟ What do you think؟ السؤال نفسه اللي سألتلكو ده تراب فخ والله. ايه رأيكو؟ وده اللي بنقع فيه في حياتنا كلها، ان احنا نبسط to over simplify اي موقف الى ابيض واسود. انا دلوقتي سألتكوا ايه؟ ابيض واسود، معاه ولا مع التانيين، نعمل ولا نعملش. الله يخليكم رب، وصيتي ليكم لما تتحطوا في موقف زي ده، لا انتوا تجاوبوا لنفسكم، ليتس تشيك الاذر اوبشنز. واحد يقول لي اوبشنز مين يا عم؟ ده هو ابيض يا اسود. لا والله، في دو يور هوم ورك، استعين بصديق، هتفاجئ دايما في جراي زون. العمليه مش ابيض واسود على الاطلاق، في معلومات عايزين هنقول كمان شويه، في حاجات كان اد تو ذا بيكتشر اند كان جايد يو ميك ذا correct decision. لو في حاجه اسمها correct decision it can guide you to the correct decision. يبقى عرفنا two main philosophical او ethical theories, deontology و utilitarian. اوكي، واحده بتقول لا التزم بالمورالز، ما تكذبش، life preservation المريض انت دورك تساعده في الحياه انه يعيش ويحيا بطريقه حلوه جميله. لان هيقابلنا برضه موقف اخلاقي ثاني اللي هو حته الايثناجيا او الموت الرحيم، القرار الديشن امتى نفصل الاجهزه عن المريض، امتى ندي المريض حاجه عشان ننهي حياته لانه بيعاني او سفرنج او ايفر. لو انا بتكلم على ديونتولوجي طبعا مستحيل، يقول لك انا كده مرتر، انا كده جريمه قاتل. لو بتكلم على كونسيكونس بيس يقول لك استنى اهدى. الاثنين عندهم كلمه حلوه، يقول لك ايه؟ روق في المصري يقول لك ابلع ريقك كده، خد نفسك بالراحه ونشوف وندرس الموقف وناخد ديشن في الاخر يعني. بس ايذر وايز اي كانوت سي انا كمحمد عيسى مين حلو ومين وحش، لان مفيش حاجه اسمها حلو ولا في حاجه اسمها وحش، في حاجه اسمها ات ديبندز. هل عندك معلومات كافيه؟ عندك صوره الى حد ما مكتمله تو ميك ا ديسيجن اور نوت؟ بيطلع حاجه اسمها ايثيكال برينسيبلز. ايه الايثيكال برينسيبلز ديت؟ ان في اي كود اوف ايثكس في الدنيا بيطلع مبادئ. اتوقع ان في اي كود اوف ايثكس في الدنيا، حتى بالذات الكود اوف ايثكس اللي هي للهيلث ريليتد بروفيشنز، لازم هتلاقوا هذه البرينسيبلز موجوده. هتلاقوا حاجه اسمها نون مانيفيسنس، الله يخليك ما تاذيهوش، بيسموها دفع الاذى، ما تضرهوش، هو اصلا في اللي مكفيه. بينيفيسنس، حاول تو بروموت ذا جود اوف ذا بيشنت، مصلحه المريض. اوتونومي، احترم قدره المريض تو ميك هيز اور هير تشويسز او ديسيجنز. بس هزود كلمه تشيك بالتعريف صح، تو ميك انفورمد ديسيجنز، انفورمد تشويسز. يبقى هديله المعلومات المريض او المريضه وهو مسؤول عن نفسه، as long as he or she is autonomous، عنده قدره انه يختار، لازم يختار. جاستس، العداله، ولما اقول عداله اقصد بيها ديستريبيوتيف جاستس، عداله التوزيع في في الادويه، في الميديسنز، في الخدمات، في النصايح. فيراسيتي، الصدق. برايفسي، الخصوصيه، ما افضحش المريض وهو واقف بيتكلم معايا. كونفيدنشياليتي، الهيلث ريكوردز بتاعته، معلوماته تتعلق بصحته، عنده امراض ايه، بيعاني من ايه، الفاكسينز، كل ده كلام لا ما بيطلعش الا بامر قضائي محدش يشوفه. لويالتي، اي ام لويال للمريض عشان هو بيثق فيا، فانا ام لويال تو هيم اور هير. ريسبكت اوف ديجنيتي، بحترم كرامته، بصوا الكرامه ديجنيتي، الورث، سيلف ورث، القيمه بتاعته. انفورمد كونسنت، اي حاجه بطلبها منه لازم هو يوافق، بس قبل ما يوافق اي هاف تو ميك شور ان عنده هي اور شي هاز جات ذا فول انفورميشن، فول اكوريت انفورميشن. هيطلع هنا كود اوف ايثكس، واي كود اوف ايثكس في الدنيا عباره عن ايه؟ مجموعه اللي احنا قلنا من شويه ethical principles. هتلاقوا في اي كود اوف ايثكس في الدنيا عباره عن set of ethical principles. كل profession pledge، تتعهد، احنا يا مريضة بتوعنا اللي احنا بنخدمكم بنتعهد ليكم، هنوفر لكم ان هيكون في non maleficence، هيكون beneficence، هيكون في autonomy، هيكون في justice، هيكون في respecting confidentiality and privacy. يبقى ده بيسموه public declaration، بنطمن المرضى بتوعنا لما هتقولنا ان شاء الله في الصيدليه او في الكلينيك او في المستشفى، هتفاجئوا بحاجه جميله جدا، ان whatever اي مكان هتروحوه هيكون في pattern of behavior almost the same. مش بمزاج بقى الدكتور او مزاج الصيدلي، لا، في consistency، هنتعامل معاكم بنفس الطريقه المحترمه whatever كان مين الشخص اكس واي زد. احنا عندنا code of ethics declared موجود على الحيطه، روت تفرجوا او بننزله لكم عشان تطمنوا وتثقوا فينا وتحطوا ثقتكم فينا وهي في محلها ان شاء الله. يبقى اي code of ethics عباره عن group او set of ethical principles بيحدد ايه اللي ليا وايه اللي عليا كبروفيشن، كبروفيشنال، كصيدلي او كطبيب، بحيث اطمن المريض هتعامل يا مريض معامله جميله، هتاخد احسن خدمه في الدنيا، واحنا بنلتزم ونتعهد بهذا الكلام. ده الكود اوف ايثكس. بيطلع حاجه اسمها ايثيكال ديليمز، ان حتى بوجود الايثكس بتاعتنا والايثيكال ستاندرز
قلت لكم في جراي زون، بنتحط في مواقف دايما بنسميها معضله ديلما. طيب ادي ولا ما اديش؟ ethically I can justify ادي، و ethically I can justify ما اديش. هنا بقى we have to judge، we have to make judgments، بيسموها ethical judgments. يعني مثلا المريض جاي لي انا كصيدلي، المفروض ياخد حقنه، الطبيب كاتب له حقنه ولازم ياخد حقنه انتبيوتيك، عنده فيفر، عنده انفكشن. فوجئت المريض يقول لي يا دكتور انا بخاف من الحقن، محمد عيسى بيخاف من الحقن، بيترعب من الحقن، ممكن يموت من الخوف. انا كصيدلي اقول له لا، لازم هتاخد، لازم هتاخد الحقنه. بيسموها paternalism، انا شايف مصلحتك، انا اللي اعرف، الدكتور بيقول لك هتاخد وانا بقول لك هتاخد. يو هاف تو كومبلاي. حتى كلمه patient compliance بقت كلمه قديمه، لان حتى ما فيهاش autonomy، انتهت. بقى في دلوقتي patient concordance وفي patient adherence، لان كلمه compliance حتى كلمه بص comply، اسمع الكلام نفذ، وكاننا قاعدين في الجيش يعني. فاذا هنا بقى في ديليما، مصلحه المريض انه ياخد الحقنه، ولكن الاوتونومي بتاعه هو الديسيجن بتاعه، انا بخاف مش عايز. فايه رايكم، ندي ولا ما نديش؟ هسيبها لكم انتوا تفكروا فيها، لان احنا دلوقتي جراي زون في النص، مساله مش ابيض واسود على الاطلاق ابدا. اخر حاجه هختم بيها حلقه النهارده، هاو تو ميك ان ethical decision. لما اتحط في موقف ازاي اخد decision؟ هل بالصدفه حسب المزاج، حسب الحاله النفسيه، ولا في process او procedure؟ وبيني وبينكم هذه البروسيجر اللي هقولها دلوقتي it can apply generally في اي decision making process في حياتكم، مش بس ethical. اوكي، طب ايه البروسيس؟ اول حاجه على الاطلاق نعرف ان في كذا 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 سيستم، كذا كذا بروسيجرز. انا هنتكلم على الفور ستيج ابروتش. فور ستيج يعني فور بوينت او فور ستيبس، في ساعات فايف ستيج او فايف بوينت، كلهم قريبين بعض جدا جدا. نمسك الفور ستيج ابروتش، بيبدا بايه؟ نمره واحد، قبل ما تاخد اي قرار في الدنيا، الاساس انفورميشن، كم وكيف، كواليتي وكوانتيتي، معلومات. اوعى تستعجل، try to get as much information as possible. حصن نفسك، انا عارف القانون بتاعي، انا صيدلي عارف قانون الصيدله، مهنه الصيدله، عندي الكود اوف ايثكس بتاعي، عندي اكسبرتيز، عندي بروفيشنال نوليدج. اوعى تاخد قرار مباشره، gather retrieve as much information as possible relevant للموقف ده. اتنين، ابدا حدد هو مين involved في القصه. هتقول طب ما انا عارف المريض وانا، لا والله، لا والله ابدا. لو احنا عملنا our homework، حللنا شويه بشويه اناليسز، هتفاجئوا ان هو يبين ان في اثنين، 1 اون 1، الطبيب مع المريض، الصيدلي مع المريض، النيرس، ولكن في الخلفيه في اشخاص اخرين، قد يكون المريض وعيلته واولاده ومراته والورثه والقانون والقاضي والمستشفى ومدير الصيدليه ومدير. اذا بيبدو في الاول ان هم 1 اون 1، بس اكشولي نو اتس نوت ذا كيس ات اول. يبقى حط الاشخاص من انفولفد ورتبهم، وفي الغالب الاكثر اهميه هو المريض. يبقى حط الاشخاص اللي هم الانفولفد ونحط المريض. يبقى مين الاشخاص الانفولفد، المشكله ايه، ورتب الموضوع. ثلاثة، عندك معلومات وحددت الاشخاص الانفولفد وايه نقول ايه الانفولفد برينسيبلز. انا عندي مشكله دلوقتي في مشكله البينيفيسنس، مصلحه المريض قصاد مشكله الاوتونومي. طيب جينيريت اوبشنز، هنا بقى الجراي زون. هتقول لي هو يا ابيض يا اسود، تو اوبشنز باينري. لا والله ابدا، مستحيل مستحيل، في اوبشنز في النص، في جراي زون، في alternatives. يبقى جينيريت، ما دي فيري نايس برين ستورمينج بروسيس، هو ده الخبره بتيجي من اول. يبقى استعين بصديق لو انت مش عارف لوحدك، جينيريت اوبشنز، ومع كل اوبشن يو جينيريت تراي تو كام اب وذ ذا كونسيكونسز، فيجوالايز، تخيل لو انا اتصرفت كده هيكون ايه الكونسيكونسز بتاعت هذا الموضوع. يبقى ويت، يبقى جينيريت اوبشنز ونوزن. خلاص وزنت، اخر خطوه تشوز ان اوبشن، اختار واحد من الاوبشنز. وانس اخترت واحد، ما بقاش اسمه اوبشن انيمور، ما بقاش اسمه alternative انيمور، بقى اسمه ايه، decision. اختار واحد، implement. وانا بعمل implementation، انا مذاكر بعمل واجبي، I'm ready to justify. لو حد سالني، ضميري سالني، مدير الصيدليه، مدير المستشفى، في الاسم، الشرطه، في المحكمه، عملت ليه؟ انا مذاكر وعامل الواجب بتاعي، عملت كده عشان واحد اثنين ثلاثه اربعه. طب بعد كل البروسيس دي طلع قرار خطأ، الحياة انتهت؟ بالعكس، وقاد الاكسبيرينس بتاعتنا ونرجع تاني نتعلم تاني. يبقى الليرنينج بروسيس مستمر على طول. يبقى عندنا 4 ستيبس، جاذر انفورميشن، حط البريوريتيز بتاعتك، مين الاشخاص الانفولفد والبرنسبلز انفولفد، جينيريت از ميني اوبشنز از بوسيبل، اوزنهم، 4 تشوز ديسايد اند امبلمنت، ونتعلم بعد كده نعمل اسسمنت. هو ده ال 4 بوينت او ال 4 ستيب decision making process. اعتقد فاضل سلايد واحده بس، وهي thank you very much.
شكرا لكم، متشكر جدا، واشوفكم دايما على خير ان شاء الله، والسلام عليكم ورحمة الله وبركاته.